C'était un vrai derby. Il y a eu de l'agressivité des deux côtés. Je pense un peu plus l'agressivité un peu mal placée de la part de Borj, mais c'est un derby, c'est comme ça. Dans tous les derbys du monde, ça joue comme ça. Après, je pense qu'on aurait pu en marquer plus. On aurait pu revenir à 2-1, 3-1, ça n'aurait pas été volé. Après, voilà, on revient à 1-1, on se fait égaliser à la dernière minute sur un enchaînement de fautes d'arbitrage. Après voilà, faut pas lui jeter la pierre non plus, c'est un peu difficile parce qu'il y avait de la pression, les supporters autour ils poussaient, il y avait des projectiles sur le terrain, peut-être il avait peur de mal faire l'arbitre. Après voilà, on se fait égaliser, mais je pense que c'est quand même un bon résultat, que ce soit 1-1 ou 1-0, c'est pas la même chose, mais c'est à peu près pareil. Il faut qu'ils viennent marquer un but à Sétif, donc c'est pas facile à faire. Donc moi je pense que c'est positif, même pendant le match, on a su garder le ballon, on a su jouer notre jeu malgré qu'il y avait du vent, beaucoup de vent, et une équipe très agressive de Borj. Non, au contraire, je pense pas. Regardez, quand on a marqué le but, d'habitude en Algérie les équipes reculent, tout ça. Nous, au contraire, on a gardé le ballon. On a réussi à imposer notre jeu, à aller vers l'avant. On s'est créé même des occasions après notre but. Non, je pense pas que c'est à empiéter sur notre jeu ou quoi. Au contraire, ça nous a aidés, ça nous a motivés. Après, c'est vrai que c'est injouable. C'est injouable à jouer un match comme ça. Des pierres sur le terrain, des joueurs adverses qui mettent des tacles, qui doivent prendre 4-5 rouges pendant le match. Je pense à leur attaquant qui doit sortir, mais l'arbitre ne lui met même pas un jaune. C'est vrai que c'est difficile, mais bon, je pense qu'au contraire, ça nous a motivés, ça va nous motiver pour le match retour, Inch'Allah. Ah, je pense que c'est la logique quand même. On peut pas, quand tu es sur le terrain, tu peux pas, nous on pense pas trop à ce qui se passe autour. On voit certes des pierres, des trucs qui viennent, mais après on pense pas que ça peut dégénérer ou quoi. Borja, on a réussi à marquer. Borja est revenu à la dernière minute sur un quiproquo. C'est même pas, je pense qu'ils le retentent, ils le remarqueront pas. Je pense qu'on a été largement meilleur que dans le jeu. Ils nous ont pas inquiétés. Ils nous ont inquiétés à la fin, je vous ai dit, comme sur un enchaînement de fautes d'arbitrage. Une faute qui est au milieu de terrain sur Barbèche qui se fait balayer. Il siffle faute pour le Borj. Après, une main inexistante. Il siffle coup franc, corner, et voilà. Il laisse pas rentrer Nemdjil. Nemdjil fait le changement. Ça fait 5 minutes qu'il devait rentrer. Il rentre sur le corner. Il fait tirer le corner que le Nemdjil n'est même pas placé. Ça va, il manque des joueurs dans la surface. Pas tout le monde était bien concentré. Et voilà, ça fait but. Ils ont bien joué le coup, mais je pense pas que ça a influé négativement sur le. Bon, ben, je pense qu'au contraire, ça va être à Borj de venir faire quelque chose. Ils ont un peu abusé des ballons longs au match aller, donc je sais pas comment ils vont jouer sur le deuxième match. Et je pense que ça va être à notre avantage. En plus, devant, on va jouer sans supporters. Je pense qu'au contraire, ça va être pas un plus, mais un peu mieux pour nous parce que je pense qu'on est un peu énervé encore d'hier, de tout ce qui s'est passé autour du match. Donc je pense que ça va calmer tout le monde et ça va nous recentrer sur le football et j'espère que normalement ça pourrait être un peu plus facile pour nous parce qu'ils sont obligés de se découvrir quand même. Ils peuvent pas jouer derrière comme ils ont joué hier, donc Inch'Allah on va faire un bon résultat. Ben, j'en ai deux, j'ai deux points de vue. Je trouve ça un peu normal. Faut pas non plus jouer avec la santé des gens, même si l'Algérie n'est pas inquiétée comme les autres pays d'Europe ou quoi. Après, je trouve ça pas normal qu'ils font ça le jour du match aller. Normalement, ils devraient faire ça la veille. Il fallait réfléchir un peu avant et bien sûr faire le match avant, ne pas mettre les supporters de Borj à Borj et pas mettre les supporters de Sétif à Sétif. Donc là, ça va créer de la frustration aux gens et je trouve que c'est injuste parce que le Borj hier ont eu leurs supporters avec leurs petits moyens de déstabilisation, ils ont réussi. Nous, si on avait les supporters à Sétif, je mets mes deux mains à couper qu'ils avancent même pas sur le terrain. Après voilà, ça leur laisse une petite chance. Ils se disent qu'ils vont venir sans supporters, mais au contraire, j'espère que ça va nous aider à être plus calmes et à faire un grand match au retour. Mais bien sûr, là on enchaîne des bonnes prestations, on ne perd plus. Maintenant, ça serait dommage de tout gâcher, de gâcher la JSK. La JSK, ça reste une bonne équipe du championnat, une très bonne équipe même, avec des qualités et des défauts, mais ils ont beaucoup de qualités. Maintenant, il faut prendre les matchs comme on les a pris à chaque fois, et sérieusement, et
même si c'est sans nos supporters, tout ça et tout, ben faudra faire le job et rendre heureux tout le monde, Inch'Allah. الحمد لله كما يقول لك النتيجه تاع البارح كانت نتيجه ايجابيه لينا حنا في ظل الظروف اللي عشناها قبل وفي المباراه وبعد المباراه. الحمد لله النتيجه اللي تخلينا ان شاء الله نلعبوا مقابله الاياب ان شاء الله في اريحيه ونعودوا بالتاهل ان شاء الله. اين صح بالك البارح كانت تنقصنا شويه فعاليه، خاصه انا وين ضيعنا فرص كانت تسمح لنا باش نعودوا بنتيجه تخلينا نلعبوا مقابله الاياب باكثر اريحيه. الحمد لله كما نقول دوك المقابله انتهت، احنا دوك نخموا في مقابله الاياب ان شاء الله باش نسيو ان شاء الله الفرص اللي جاونا في الذهاب ان شاء الله نجسدوهم هنا الاهداف ان شاء الله، ونعودوا بنتيجه ان شاء الله اللي تسمح لنا نتاهلوا ان شاء الله باكثر كما نقول لك باكثر ثقه ان شاء الله. الحمد لله والله اي لاعب في العالم تجيه فترات ما يكونش مليح. الحمد لله انا دوكا عاودت وليت ان شاء الله انا في كل مقابله نسيي باش نعاون الزملاء تاعي ونعاون الفريق ان شاء الله بواش نقدر ان شاء الله نسيي المستوى تاعي يكون احسن من مقابله. نتمنى ان شاء الله احنا قعدنا مقابلات في البطوله وعندنا الهدف تاع الكاس اللي يستنى فينا، نلعبوا مقابله بمقابله ان شاء الله، ولما لا ان شاء الله في نهايه البطوله ان شاء الله نفرحوا بلقب ان شاء الله. والله كما يقول لك باش تشوف واش صار البارح، الناس كاع شافت واش كاين، بالك ما شافوش واش كنا نعانيو احنا في داخل لي فيستير. اش نقول لك والله احداث مؤسفه، ما تشرفش البطوله الجزائريه ولا كره القدم الجزائريه. نتمنى ان شاء الله الناس هذوما يستعقلوا ان شاء الله وتبدل الذهنيه تاع المناصر الجزائري، لانه تصرفات كما هذه ما تخليش اللاعب يقدم مستوى جيد داخل الميدان. لانه واش عشنا احنا والله عشنا كما ما نقدرش نحكي لك، ما الواحد باش ما كما يقول لك الماتش فات نطفيو الفتنه هذه. نتمنى ان شاء الله المناصرين يعاودوا يستعقلوا ان شاء الله، ونشوفوا ان شاء الله مناصر متحضر. ما يقول لك كره القدم هذه فيها ربح فيها خساره فيها تعادل. نتمنى ان شاء الله المناصر تكون عنده هذه الافكار هذه، لانه كما يقول لك كره القدم الجزائريه معروفه معروفه كما يقول لك باللعب الجميل، خاصه وانه دوكا عندنا منتخب فائز بكاس افريقيا. لازم الشامبيونات تاعنا تكون عندها وجه طيب. نتمنى ان شاء الله منا والفوق ان شاء الله نشوفوا مناصرين بذهنيات مختلفه ان شاء الله. كما يعرفوا الناس كاع بين سطيف والبرج هذا ديربي. يقول لك هو ديجا مشحون في الطبيعه تاعو، زيد التصريحات اللي كانت قبل المقابله اثرت على بعض المناصرين وخلاتهم يدخلوا في كما يقول لك يفقدوا الاعصاب تاعهم. نتمنى ان شاء الله كما يقول لك دوكا قبل ما تهضر على المناصر لازم نهضروا على المسؤولين اللي هما وجه تاع كره القدم الجزائريه. نتمنى ان شاء الله يكونوا يديروا حساب التصريحات تاعهم، ويكونوا هما اللي يمدوا وجه طيب ان شاء الله باش المناصر هذا طبيعته سخون يحب الفريق تاعو، بصح لازم المسؤولين يعرفوا كيفاش يهدئوا الوضع ويعرفوا كيفاش يطفوا نار الفتنه هذه ان شاء الله. ما يخفاش عليك باللي انصار وفاق سطيف كانوا سند قوي لينا احنا كلاعبين في جميع المقابلات اللي فزنا بها. احنا نفتقدوهم في المقابله هذه. الله غالب كما يقول لك هذا قرار تاع الوزاره جا من الفوق. احنا كلاعبين على بالنا بالمسؤوليه اللي تستنى فينا. نقاط شباب القبائل سواء بالشعب ولا بلا شعب، نقاط ما فيهاش تفاوض. نتمنى ان شاء الله نجيبوا 3 نقاط هذه ان شاء الله، ونفرحوا ب3 نقاط مع الانصار تاعنا خارج الملعب ان شاء الله. والله الانصار تاعنا انا بالك شاهدتهم كانوا بعض المناصرين جابوهم دخلوا معنا الفيستيار، كانوا في حاله حرجه. واش غنقول لهم؟ نتمنى ان شاء الله الشفاء للمناصرين، ونتمنى ان شاء الله نهدوا لهم تاهل ان شاء الله في مقابله الاياب، ونفرحوا معاهم هنا ان شاء الله في سطيف. نقول لهم يوقفوا معنا لاخر دقيقه ان شاء الله، لانه وفاق سطيف ان شاء الله راح يفرحهم ان شاء الله في اخر الموسم. احنا كلاعبين نادوا في موسم جيد، نادوا في مقابلات مليحه ان شاء الله. نتمنوا من الانصار تاعنا يوقفوا معنا لاخر دقيقه كما عودونا، وان شاء الله نشوفوا وفاق سطيف ان شاء الله يفوز بلقب ان شاء الله. والله الكاس ما فيهاش فريق كبير وفريق صغير. بالك احنا عندنا بالك الناس راهم يشوفوا باللي وفاق سطيف ويقدم كره جميله هو الاقرب للفوز بالكاس. احنا كما نقول لك احنا في الميدان نقدموا المقابلات كاع بوجه طيب ان شاء الله. اي كان الفريق المنافس نكونوا ان شاء الله باكثر عزيمه واكثر اراده ان شاء الله، ولما لا الفوز بالكاس ان شاء الله. الحاجه الاولى الحمد لله تما اللي روحنا بخير، وان شاء الله يكونوا الانصار ثاني يتنقلوا البارح للبرج روحوا بخير. باسكو الاحداث اللي صارت البارح حاجه الاولى عيب كبير الشيء اللي صار هذا، سورتو دربي كيما هذا. و جو بونس كو ما عندناش بزاف من لعبنا شامبيون معاهم، عندها ميم با شهر وقيله.
وحاجه ما صارت له انه استقبلوهم والانصار تاعهم جاوا بخير وروحوا بخير. ما فهمت الماتش البارح، ما كناش نستناو في الاحداث هذه تكون. الحمد لله احنا كنا مركزين على اللقاء تاعنا، كنا قادرين نحققوا نتيجه ما خير، باسكو عطينا كانت عندنا كثير من الفرص ما استغليناهاش. هاك جات الهدف التعادل تاعهم جا في الدقيقه الاخرى. قبل الهدف كانت الحكم صفر لمسة يد اللاعب تاعنا وين ما شافها غير هو. انا مش ما نحكي على التحكيم وهذاك، مي باسكو لا بريسيون تاع الماتش هي اللي خلاته تما يفقد تما المباراة من يدو، ولا احنا حسينا باللي كان يبوسي فيهم. والله احنا ربي وكيلو، ربي وكيل اللي كان سبه واش صار البارح. احنا دوك ننساو المباراة هذه، دوك عندنا اهداف واحده اخرى نهار الحد في الشامبيونا، وان شاء الله نكملوا نعقبوا الماتش هذا، ومن بعد كي يلحق ماتش الروتور راح نبريباريو له، راح يكون كلام اخر ان شاء الله. وهي حاجه ما تساعدناش وما تساعدش الانصار. الشام تاع لي ماتش وتاع الكره في الانصار، وفي سورتو كي تعود لي ريزولطا ماشيه كيما راهي ماشيه معنا حنا. ايوا حنا رايحين نلعبوا تما لي ماتش هادو كيما لعبنا لي ماتش بالانصار، رايحين نريحوا كونسونطري ان شاء الله، وان شاء الله نكملوا في النتائج الايجابيه تاعنا ان شاء الله. وي بيان سور احنا رانا طامعين ان شاء الله. عندنا الماتش روتور تاعنا في استادنا، ونطل ليكيب تما اللي لعبنا معاها ديجا سي 3 ماتش اللي نعرفوها مليح. ان شاء الله احنا مديرين ثقه في نفوسنا، وباذن الله حين نجوزوا احنا ان شاء الله. احنا حين نساو مباراه الكاس هذه ان شاء الله ما نخليوهاش تاثر فينا في اللقاء تاع الشامبيونا. عندنا 3 جول 4 جول نبريباريو فيهم، ان شاء الله نكونوا 100% كيما لعبنا لي ماتش اللي فاتوا تاع الشامبيونا باش نفوزوا بالنقاط تاع المباراه هذه. نشكرهم بزاف على التنقل تاعهم البارح، وعلى العلم لي ماتش اللي فاتوا كامل وين كانوا حاضرين بقوه. احنا حين نعدوهم راح نكملوا افون كيما رانا، وان شاء الله نسيو نفرحوهم ان شاء الله في واش قعدنا ان شاء الله في العام. كاين دي جون كانوا شغل كانوا جور يهدوا فينا وهذاك، ما كانش تما حاجه كبيره. كانت كاينه الشرطه تما في لي فيستير بزاف، ما ممسي الحوايج هذو. احنا الحوايج هذو ما ياثروش علينا، احنا اللي ماش نلعبوهم في التيران، ما نلعبوهمش بالهضره وما نلعبوهمش بالعنف. احنا كي ندخلوا للتيران بعد كل شيء خلاص وكل شيء يحبس. هذاك هو ليسونسيال احنا بالنسبه لينا. C'était un vrai derby. Il y a eu de l'agressivité des deux côtés. Je pense un peu plus l'agressivité un peu mal placée de la part de Borj, mais c'est un derby, c'est comme ça. Dans tous les derbys du monde, ça joue comme ça. Après, je pense qu'on aurait pu en marquer plus. On aurait pu revenir à 2-1, 3-1, ça n'aurait pas été volé. Après, voilà, on revient à 1-1, on se fait égaliser à la dernière minute sur un enchaînement de fautes d'arbitrage. Après voilà, faut pas lui jeter la pierre non plus, c'est un peu difficile parce que là il y avait de la pression, les supporters autour ils poussaient, il y avait des projectiles sur le terrain, peut-être il avait peur de mal faire l'arbitre. Après voilà, on se fait égaliser, mais je pense que c'est quand même un bon résultat, que ce soit 1-1 ou 1-0, c'est pas la même chose, mais c'est à peu près pareil. Faut qu'ils viennent marquer un but à ces chiffres, donc c'est pas facile.